حصريا على قناة الشاعر والمنشد والمصمم أبو عسر الرخمي HD. قصيدة من كلمات وأداء الشاعر أبو عسر الرخمي تحكي وتعبر بما فيها. قلنا فيها: يا سعد من كان ربع العابسي قومه، يشوش راسه ولا يهتاب من حاقد، يفخر بهم لافتخر والله ما لومه، ما يقبلوا بينهم جاهل ولا فاسد، الشبل فيهم يطيب الخاطر علومه، ولا نبا حد يجي في المرجله شاهد، أقوال وأفعال بين الخلق معلومة، وقت المهمات ما يبقى أحد راقد، علومهم طيبة ما يدنوا الشومة، بالعكس إن الملايح عندهم والجود، رجال بالعز والهيبات مدعومة، والله يلعن لمن هو الخبر جاحد، عدوهم والقسم ما يهتني نومه، من حق يفخر بهم واحد ورا واحد، سلاح فتاك لا قد واجه خصومه ما يرحم أحد، ولو هم جيش متوافد ما يرحم أحد، ولو هم جيش متوافد. تحياتي وتقدير للجميع، أخوكم الشاعر أبو عسر الرخمي. والمناظر خضيرة عانقتها السحابة.